خوداوندا، تی حضور بموییم، تی روحٚ قدوسٚ امرأ و در نامٚ پرجلالٚ تی پسر عیسایٚ مسیح، خودایٚ نور و نجات. خوداوندا، شکر کونیمی ا نو بوستنٚ ره، ا تازه بوستنٚ ره سالٚ جدیدٚ میأنی. خوداوندا، باز امره یاد بأوردی که زمستانٚ سخت و سرد خو مریضیأنٚ امرأ تمام بوسته و بهار خو گرمی و سرسبزی و سلامتی امرأ اونٚ جای گیفتن دره. ا بهارٚ میأنی که درختٚ شاخیأن و زیمین شروع به جوانه زئن کونیدی و جٚه خوشکی و سردیٚ زمستان آزاد بیدی، امی زندگیأنم جوانه بزنه و سرسبز به و گول بده. خوداوندا، تی دستٚ پرمحبتٚ امرأ امی جانانه، امی خانوادیأنه، امی باغانه، امی بجارانه، امی گیلان زیمینٚ جاجیگایانه تو برکت فدن، تو جان ساقی فدن و تو حفاظت بوکون پئر جان. تی جا خوأییم ای پئر جان، ا سالٚ میأن او چیزایی که تی جا نییه، حسد و نزاع و جدایی و نفرینٚ مأنستن، امی جا اوسنی و اونٚ جا محبت و خوشی، سلامتی و مهربانی، نیکویی و تواضع و پرهیزگاری فدی. امی منجی عیسایٚ مسیح نامٚ امرأ ا دوعای تی حضور اوریم. آمین.